بر دلیل الطالبین الحائرین، عطوف سید الثقلین راج ورحب الکف للمسترفدین، نبی الراحة الدوما فطوبیٰ لمن لبوا وتابوا مصلحین، مقیل مغنم عبد صبور وإن الله عند الصابرین. بلغ العلا بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ شپ لنجا دریں ماہا رسول اللہ سیراتیں، جہان ءِ ہر کجام جاہا رسول اللہ سیراتیں۔ گوں سے روچی شد و گژنا گزارا چون نبیا کو، گوں سے روچی شد و گژنا گزارا چون نبیا کو، گزارا گوں دانگی ناہا رسول اللہ سیراتیں، ببو قربان ہمے راہا رسول اللہ سیراتیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه۔ درس سیرت نبوی ءِ 99می حصہ و بار بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی توفیق و مہربانی و فضل ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا۔ خداوند قدوس بارگاہ الوہیت الما عرض انت، رب پاک مارا شمارا ای درگتا صحیح سمجھگ و عمل کنگ توفیق بدنت۔ عزیزان گرامی، ما عرض کتا، بارہا عرض کتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ بابرکت عمر مبارک 63 سال، 63 سالانی توکا 53 سال مکہ شریفا، 10 سال مدینہ شریفا، اور آ 10 سال کہ مدینہ شریفا گوستاں، اے 10 سال سے مراحل تقسیم۔ مرحلہ اول 1 ہجری بگر تاکہ 6 ہجری، مرحلہ دوم 6 ہجری بگر تاکہ 8 ہجری، مرحلہ سوم 8 ہجری بگر تاکہ 11 ہجری۔ انو تک رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ حیات مبارکہ ءِ سیرت طیبہ ءِ مرحلہ دوم مدنی زندگی ءِ چلگائیں۔ و ما عرض کو کہ مدنی زندگی اہم و مہم ترین واقعہ، واقعہ صلح حدیبیہ مشہور ہیں۔ واقعہ صلح حدیبیہ چیزی حصہ چی، چیزی وقتا چی مئے شمئے دیما زیر بحث ہیں۔ گوستگیں رندا تک مئے شمئے تذکرہ و تبصرہ دانکہ ادا سرا آخر کار مشرکین مکہ، قریش مکہ، مکہ ءِ ظالم و جابریں کافر گوں رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ گوما صلح کنگا تیار بوتاں، معاہدہ کنگا تیار بوتاں۔ چد و پیش ہچ گپ گوش درگا تیار نیتاں۔ چد و پیش مسلماناں ڈرائینتی، دھمکائینتی، پریشان کنے کوشش کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ہر چند کوشش کو، اے تاثر دا ما جنگا نیتکگاں، ما مدینہ چی در اتکگاں، ادا اتکگاں صرف و صرف عمرہ واسطہ، عمرہ کناں، پدا وتی سیدھیں راہ گراں مکہ مدینہ رواں، لیکن اے گپ اشاں ہچ قسم گوش نہ داشت۔ تفصیلات مئے شمئے دیما آت، چہ پیما، چہ رنگا، چہ وجوہاتانی بناہا، آخر باخر بہر حال و بہر کیف تیار بوتاں مشرکین مکہ پہ فیصلہ کہ کہ جی او بس ما تیاراں، ہچ قسمیں وعدہ بی، قول و قرار بی، معاہدہ بی، آئی سرا دستخط بی، دوئی نیمگا رضا قضا بی۔ سہیل ابن عمرو کافرانی نمائندگی کنگائیں، محمد الرسول اللہ ابن عبداللہ صلی اللہ تعالی علیہ وسلم مسلمانانی نمائندگی کنگائیں۔ سہیل ابن عمرو اتک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نیک پالی کو، سہیل اتکا نوں معاملہ سہولت بی، آسان بی۔ سہیل نشت، گوشی بیارے کاغذ کاپیا، ما تیاراں چیزی گپاں کہ اشیں سرا معاہدہ بی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم قلم و کاغذ حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ دستا دات۔ کاتب توئے، منشی توئے، نبشتہ کنوک توئے۔ ہر گپ و ترانی بی، ہر گپ سرا فیصلہ بی، فیصلہ نبشتہ بکن۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ قلم دستائیں، نبشتہ واسطہ کاغذ دستائیں۔ معاہدہ شروع بوگا چی ساری لکھتے بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ لکھگے گوما دگہ کوکاری شروع بو آ نیمگا۔ ما بسم اللہ الرحمن الرحیم نہ مننا، مئے معاہدہ سرا ایشی لکھگ مبی۔ پیش زمانہاں بوتا بسمک اللہم، لہذا ہما پیش زمانہ مئے پت و پیرکاں چوشیں معاہدہ و گپ و ہبری بوتا، ہما معاہدہ نامہ سرا بسمک اللہم نبشتہ کتگ و جہلا لکھگ شروع کتا۔ لہذا ما ہمے گوشاں تئی بسم اللہ لکھگ نبی، ایشا کاٹ کناں، بسمک اللہم بلکھ۔ واجہ گو چلو ٹھیک ہی، بس شر، کاٹ کن بسم اللہ۔ دومی ایشی چیرا معاہدہ سرخی عنوان دیگی کہ اے موضوع چی انت؟ جہلا ہرچی نبشتہ بوائیں، عنوان چی انت؟ سرحال چی انت؟ رسول پاک صلی اللہ علیہ وسلم سیدنا علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ را گوشت، تو نبشتہ بکن ایشی سرا، هذا ما قاد علیہ محمد رسول اللہ۔ اے ہما معاہدہ ایں کہ اللہ رسول محمد، اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ گوں کافراں کتا۔ اے سرحال عنوان و بنگپا برزا نبشتہ بکن۔ معاہدہ نامہ ایں کہ اللہ رسول محمد گوں کافراں کتا۔ ایشی سرا معاہدہ بوت۔ سہیل چست بو آ نیمگا، چی واجہ جنگ جند ہمدائیں، مسئلہ جند ہمدائیں کہ ما ترا اللہ رسول نہ مننا۔ اگاں ما ترا اللہ رسول بمنتی مرچی جنگ، او اے مرچی مئے شمئے اختلاف و جنجال جند پیدا نہ بوتگا، قصہ جند ہمدائیں۔ ما کہ ترا اللہ رسول مننا، دگہ فیصلہ و گپی چی لوٹی، قصہ جند کٹت۔ مسئلہ جند ہمدائیں، تو هذا ما قاد علیہ محمد رسول اللہ بلے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالی عنہ گوشت کہ محمد رسول اللہ کاٹ، چلو مسئلہ نہیں ہے۔ واجہ فرمائیت، ما اللہ برحق پیغمبر و نبی و شما دروگ بندے، شما من دروگ بند کنگا ہے۔ بلے بہرحال کاٹ کا مسئلہ ہے۔ سبحان اللہ۔ حضرت علی ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ درائیت، یا رسول اللہ، اے پہ ما یک سکیں مشکلیں کاریں کہ محمد رسول اللہ ما وتی دستانی گوما کاٹ بکئیں۔ رسول اللہ ءِ لفظ ءَ را منی دستانی گوما کاٹ کنگ اے آسانیں کارے نئیں، لہذا گوما اے کار نبی، ما وتی دستانی گوما ترا اللہ ءِ رسول بوگا کاٹ نہ کئیں۔ رسول اللہ ءِ لفظ ءَ را من کاٹ نہ کئیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، کجیں ہمے لفظ تو کجا لکھتا؟ بیا منا پیش بدار، من وتی جندے دستانی گوما کاٹ کئیں۔ پیغمبر علیہ السلام ءَ کاٹ بندی، گوما کاٹ نبی۔ علی ءَ فرمائے، گوما کاٹ نبی، ایمان ءِ مسئلہ۔ علی پیغمبر علیہ السلام وت کاٹ۔ چہ گپاں بکنے نوں چی انت؟ گپ ادا، گپ اودا، گپ ادا، گپ اودا، آخر چیزی شرائطانی سر پیسلہ۔ اول شرط اشیں 10 سال تک مسلمان و کافرانی جنگ نبی، جنگ بندی۔ صرف ہمے یکیں گپا، صرف ہمے یکیں معاہدہ ءِ نکتہ و نکاتانی توکا کہ اشاں مسلمانانا ہر رنگیں قربانی دیگ ءِ ضرورت داتے، ہر رنگیں زہریں شرط قبول کنگ ءِ ضرورت بو کتے، اے کارا رکھو۔ ایشی توکا بلائیں راز مانا دیما ظاہر بی۔ اور صلح حدیبیہ ءِ بنیادی راز ہمے بوت، 10 سال تک جنگ بندی، شما مار دست مجن، ما ترا دست مجن۔ چلو ٹھیک ہے، شرط قبول ہے۔ لیکن بیا اولی 10 سال تک مرچی چہ بگر آؤکیں 10 سال عرصہ تک مسلمانانی و قریش مکہ ءِ گوما جنگ۔ اچھا، دومی شرط، مسلمان اگاں مدینہ چی در بے تو بے مکہ، کافر ایشاں وتی حوالہ کناں، مسلماناں نہ دینتی۔ آنی مرضی جننت، سزائے دیاں، جیل کناں، ہر چیزی کناں۔ مسلمانی شت اودا کافرانی کرا، کافر وتی کناں نہ دینتی۔ و مسلماناں بھی حق نہیں بیاں ہر رندے میں مردماں بدے۔ بلے گندے اگاں یک کافری مشرکین مکہ چی درتک شت اودا مسلمان بو، یا ہمانی کرا شو، ہمانی پارٹی شو، مسلمان ذمہ داری شو واپس بکناں، دست وت برسین بزون شو مردم۔ واجہ فرمان، چلو ٹھیک ہے، شر۔ صحابہ کرام حیران، چون اے شرائط بوگا؟ مسلمان دست وت کافرانی حوالہ بکن، ہرچی کنے بکنے، آیا ایمان گما لیب بکنے، شان و عزت گما لیب بکنے، مسلمان دست وت بھی دینت۔ اچھا، پدا آنی مردمی کہ مے کرا بے ما دست وت بھی دینت، مے مردمی رو آنا دینت۔ او قبول نہیں، بس قبول۔ بلے لکھاں کا مرچی۔ مرچی لکھاں کا۔ ظاہری شکست ہے، لیکن عظیم الشان فتح ہے۔ عظیم الشان ہے، عجیب و غریب راز مانا کہ مردم پہ دیما سمجھی واقعہ ہے۔ تو اول شرط ہمیں کو 10 سالہ جنگ بندی نہ بی۔ دومی مکہ چے کسے مدینہ رو، مدینہ والے سر لازمی، مسلمان سر لازمی آپ واپس بھی کرا۔ لیکن کسی اگاں کافرانی مردمے اودا شو واپس کنگی، لیکن مسلمانانی مردمے آنی کرا شو واپس نہ بی۔ مے مرضی ات کرا دارن۔ اور اے 10 سال تک یکی دومی سرا تلوار کشکائی نہ بیت تو خیانت ہم نہ بیت۔ پنچمی شرط اشیں کہ تو اتکگے عمرہ، واقعی عمرہ اتکگے، اے سالا اجازت نہیں، اے سال تن نیلا عمرہ۔ عمرہ کنے دیمے سالا بیا، آبی صرف و صرف 3 روچہ ترا مکہ بوگے اجازت ہے، 3 روچہ چہ بعد بالکل درا برو۔ و باقی اچو تو راہ برتا، پیدل اتکگے گوں، پیدل اتکگے چو راہ برتا، جانور ہدایا ء ترا گونا، عمرہ ء تیاری ء گوں ما احرام بستا، ایشی چی باوجود اجازت نہیں۔ اے سال ترا عمرہ اجازت نہیں، واپس۔ دیمے سالا عمرہ خود کنے، او آبی شرط اشیں کہ ترا باز سلاح میار گوں، ہمینچو تی ضرورت سلاح ہما بیار گوں، آبی نیام توکا بکن تلوار، اور مکہ صرف و صرف 3 روچہ تو نندے، زیادہ نہ نندے، اجازت نہیں نندے۔ صرف و صرف 3 روچہ۔ ایشی چی بعد مکہ چی درا برو پدا مدینہ شریف۔ ششمی شرط ای بوت کہ ہر گروپے، کجام بھی قبیلہ و ٹک و خاندانے، اے دوئیں فریقین کہ ہرچی فیصلہ کنگا ہاں، ایشانی توکا ہر کسی کرا رواں، ما یہ پارٹی ما ہن اجازت ہے۔ چمیشا یک قبیلہ یستا مسلمان نیا، لیکن مسلمانانی گما شرا۔ آ قبیلہ ناما قبیلہ بنو خزاعہ، کہ یہ تذکرہ مشین در ساری کتگا۔ قبیلہ بنو خزاعہ مردم اتکا مسلمانانی پارٹیا کہ اللہ رسول ما تئی پارٹی ما۔ چلو ٹھیک ہے، حق شما اجازت ہے۔ قبائل متحدہ ہر جگہ بان اجازت ہے۔ قبیلہ بنو بکر آ شتاں کافرانی پارٹی بوتہ۔ قریش مکہ کفار کافرانی پارٹی بوتہ کہ بھی ما شمے پارٹی، چلو ٹھیک ہے۔ لیکن ہر کس کہ کسی پارٹی ءَ بی سرا لازم انت کہ انچو کہ آئی حلیف، آئی شرائطانی پورا کنگ ءِ پابندی، ہمے پیما تو ہم پدا ہما وتی ہمراہ ءِ، وتی ہما ہم جماعت ءِ شرائطانی پورا کنگ ءِ ہم پابند ئے۔ گپ و تران چلگائیں، صلح ءِ قصہ بوگائیں، نبشتہ بوگائیں، گپیں اے نیمگا و گپیں آ نیمگا۔ مسلمانانی نمائندہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دومی نیمگا کافرانی نمائندہ سہیل ابن عمرو، حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ ءِ پتن۔ سہیل ابن عمرو رضی اللہ تعالی رندا مسلمان بو، بلے اے ٹائما مسلمان نہ، رندا مسلمان۔ سہیل ابن عمرو رضی اللہ تعالی عنہ کہ رندا مسلمان بو، کافرانی نمائندہ شرائط نبشتہ بوگان، آ نیمگا محمد رسول اللہ مسلمانانی نمائندہ شرائط و معاہدہ صلح حدیبیہ نبشتہ بوگان۔ تنگری دستخط نہ بوتا، ہبر و تران چلگائیں۔ دور ءَ چاری یک مردے پادے ما زمزیلانی گوما بستا، ہیسکو ہم پانے، تچان تچانا پیداکیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت ءَ وتارا حاضری کو۔ حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ، سہیل ابن عمرو رضی اللہ تعالی عنہ ءِ چکا۔ حضرت ابو جندل مسلمان بو، کافراں رنگ رنگیں تکلیف دا، وڑ وڑا ایذا دا، ہر پیمیں تکلیف دا، جت و ہم لٹ و کٹ کو، دست و پادانا بس جیل کو۔ حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ بڑی مشکلے گوما جیلا چی، قید و بندا چی وتارا پچ کنائیں، زمزیلانی گوما ات۔ پادے پازی پوما زمزیل تنگری پادا بستا و محمد رسول اللہ دربارا حاضر بو کہ ایمان ءِ خاطرا زمانگے لٹ ورگا بوتا، ایمان ءِ خاطرا زمانگے ایذانی توکا بوتا، ایمان ءِ خاطرا یک زمانگے بزگی گما گوازیتگے، بلائیں وقتی آ چی بعد، بلائیں جنجال و مصیبتانی مارگا بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار رسالت حاضر بو۔ یا رسول اللہ، مال زبان گشگائیں، یا رسول اللہ، زخمی جسم گوما، پر دردیں دل گوما، ارسیگی چمانی گوما، تئی دربار رسالت آتکگوں، یا رسول اللہ، من مرچی بہ بچین۔ اے ظالمانی دستا من درتکگوں، مرچی آتکگوں تئی کرا۔ تنگری ہمیں قصہ چلگائیں رسے گوں۔ یا جنگ و ہمیشہ سرا شروع بو۔ جنگ چیا؟ پرچا کہ ما عرض کو، معاہدہ یک نقطہ، یک شک اشا۔ مسلمانانی توکا یا کہ مئے مشرکین مکہ کرا چی کجام بھی مردمے کیت مسلمانانی کرا، مسلمان بایدیں کافرانی حوالہ بھی۔ بلے چہ مسلمانی کافرانی حوالہ بھی۔ بلے اگاں گندے یک کافری شت مسلمانانی کرا، مسلمان سر لازمی واپس بکنن۔ مسلمانانی سر لازمی واپس بکنن، لیکن مئے مردم واپس مارا بدیاں، لیکن مسلمانانی مردم مسلمانانی مرسی۔ ہرچی مئے دل گوشی ایذائے دیاں، جنجال کناں، تکلیف کناں، جیل کناں، اجازت۔ معاہدہ تو کہ ہمیں معاہدہ بوتا۔ آ بار دپائیں شمبو نچگائیں، ابو جندل ہمیں گپانی کو برا سے گوں۔ کافرانی کرا تتکا اتکا مسلمانانی کرا۔ ایشی سرا نو اڑ بو۔ سہیل بن عمرو گو، نہ، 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 بچا انو فیصلہ بوتا۔ فیصلہ انو ہمیں گپ بوتا۔ اگاں مرچی ابو جندل تتکا اتکا شمے کرا، شمے سر لازمی واپس کنے۔ واجہ فرمائے، تنگری وہ گپ چلگائے، تنگری وہ مشورہ چلگائے، تنگری دستخط نہ بوتا۔ دستخط جنگا چی بعد نو عمل شروع بی، تنگری دستخط نہ بوتا تو شے ابو جندل منی حوالہ بکن۔ اے بزگ کتا، شما خوار کتا، پہ ہمے پشتا کہ ایمان پرچا آورت، محمد اللہ رسول پرچا مننے، خدائے قرآن پرچا برحق بننے، اللہ غلامی پرچا زرتا، بتانی عبادت پرچا یلہ داتا، صرف ہمے بس، ہمے گپے پشتا رنگ رنگ شما جو بزگ کتا، اے چہرہ یلہ داتا، زرد ترتا، پچا بزگیں۔ پاد شما چو آرو پسو گوک و کچکانی پیما بستا۔ و چی چو جنجال گوما شے زمزیل سستگا اتکا مئے کرا سر۔ تنگری معاہدہ سر دستخط نہ بوتا، دستخط چی بعد، مہر جنگا چی بعد نو عمل شروع بی۔ واقعی نقطہ ما قبول کتا، لیکن تنگری دستخط نہ بوتا، سر عمل نہ بی۔ شنا ضرور عمل بی۔ گپ برزا شے۔ مسلمان گوشاں انو عمل نبی، دستخط نہ بوتا۔ آ گوشاں نا، تو زبانی گوشتا، بس نو اچھا، انو چہ عمل شروع۔ ابری ادا، ابری اودا، ابری ادا، ابری اودا۔ آخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا، چلو ٹھیک ہے، ابو جندل حوالہ کر۔ ابو جندل پدا سہیل بن عمرو جندے چوکا۔ دیگری بکی بات، بلکہ یلہ دا جندے چوکا چون دا۔ گوشی، چلو ٹھیک ہے، یلہ۔ مسلمان ساک مشکل لگ گئی مسئلہ۔ آسانی گپے نیا، ساک پریشانی آوارا مسلمان، ساک مشکل آوارا مسلمانانی واسطہ۔ حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکمہ دوبارہ کافرانی حوالہ کنگ بو۔ حضرت ابو جندل آرام و راحتانی، وشی و سکون و پرحتانی، ہما وابا گندگا کہ من محمد رسول اللہ دربارا حاضر اوں، نوں منی تکلیفانی روچ ہلاس بوتن، نوں منی بے سہارئی روچ ہلاس بوتن، نوں منی گمانی روچ ہلاس بوتن، نوں منی تکلیفانی روچ ہلاس بوتن، نوں منی وشیانی روچ شروع بوتن۔ من خدائے ذوالجلال ناما پہ شانی، پہ عزت و احترامی گپت و کئیں، لیکن آیا نزانت کہ منی تکلیفانی ابتدا نوں شروع بوگا انت، دوبارہ نوک سرا منی ایذانی ابتدا بوگا انت۔ ایمان پشتا، اعمال پشتا، لا الہ الا اللہ پشتا، دوبارہ منی تکلیفانی آغاز و ابتدا انت۔ حضرت ابو جندل رضی اللہ تعالی عنہ مسلمانانی دیما وتی دیمارا قوم مخاطب کو گوشتے، او مسلمانانی گروہ، صد افسوس شمے سرا، یک مسلمانی حالتا منی وڑیں مسلمانی پدا دوبارہ کافرانی ظلم و زیادتی و جور آستا دستانی گوما دور دیگ بوگا انت۔ منا دوبارہ کافرانی حوالہ کنگ بوگا انت۔ ہزار افسوس شمے سرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی تابعداریں، جان نثاریں، وفاداریں صحابی رضی اللہ تعالی عنہ گپارا اشکو، بطور تسلی و تشفی رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیں، یا ابا جندل، اے ابو جندل، اصبر واحتسب، تو صبر بکار، قسم مشقت پیدا کن، اے مشقتانی سرا صبر بکن، اے لٹانی پشتا صبر بکن، اے جنجال پشتا صبر بکن، اے ایذائے پشتا صبر بکن۔ ترا نان نہ دیگا ما سرپدا، بلے صبر بکن۔ ترا آسے سرا اوشتارینا، ترا صبر بکن۔ ترا گوں زمزیلاں بنداں، تو صبر بکن۔ واحتسب، او ثواب امید بدار، مولا ذوالجلال بارگاہ ثواب امید بدار۔ معمولی معمولی تکلیف و ایذانی پشتا مولا ذوالجلال ترا ثواب دیگائیں۔ لا فإنا لا نغدر، ما و بے وفائی کت نہ کناں، ما جفا کت نہ کناں، ما معاہدہ خلاف ورزی کت نہ کناں۔ من محمد رسول اللہ با برکتیں زبانا اے لبز در اتکگاں۔ مسلمانے چہ مکہ تچی مدینہ کیتے، مدینہ مسلمانانی سرا لازم انت کہ مدینہ مسلمان دوبارہ کافرانی حوالہ بکناں۔ مسلماناں انو انو ہمے وعدہ کتا، لہذا معاہدہ ما خلاف ورزی را پسند نہ کئیں۔ فإن الله جاعل لك فرجا ومخرجا۔ اللہ پہ تو راہ پچ کاں، اے واسطہ کہ تو دین خاطرہ قربانی دیگا ئے، اے واسطہ کہ تو محمد رسول اللہ شریعت پشتا تکلیف مارگا ئے۔ رب ذوالجلال درائینتا، ان تنصروا الله ينصركم، اگر شما دین مددتا کنے، مولا ذوالجلال شمے مددتا کن، بشرطے کہ مخلص بہ بے، پکا بہ بے، راست بہ بے، دروگ بند مہ بے، مجرم مہ بے، خدائے وفاداری جان نثاری بندہ بہ بے، مولا ذوالجلال رب پاک تئی دین خدمت برکتا ضرور ترا مدد تو کاں، تئی پشت و پناہ بی۔ خدا تئی راہ پچ کن۔ ہچ غم زدہ مبو، پریشان مبو۔ فإن الله جاعل لك فرجا ومخرجا۔ اللہ تئی بندے راہ را پچ کنوک اللہ ذات ایں۔ اے تکلیفانی ختم کنوک مولا ذوالجلال ذات۔ ہچ غم اللہ ترا مدد۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ کجا نوں خاموش بیت کن، چوشیں مسئلہ بوت۔ او وتی جذباتانا کجا داشت کاں؟ قصہ دور شدن۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ درائیں، ہے اللہ رسول، تو اللہ برحقی نبی ہے، نبی نہ ہے؟ واجہ فرم، پرچہ ما اللہ برحقی نبی نہ ہوں؟ چی ما گڑا مسلمان برحق برحق نیاں، کافر باطل باطل نیاں، آ دروگ بند دروگ بند نیاں؟ واجہ فرمائیں، پرچہ؟ گڑا پرچہ مئے وڑ ذلیل بوگا ہاں، پرچہ مئے وڑ رسوا بوگا ہاں، پرچہ چوشیں تیز و ترندیں و سہریں ما ترنگا وتی گٹا ایر برگا ہاں، پرچہ چو بوگا ایں؟ یہ حضرت عمر جذبات آت، جذباتی داشت نہ، زبان الفاظ طرف۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم درائیں، ما اللہ برحقی نبی اوں، ما اللہ برحقی رسول اوں۔ اللہ برحقیں رسول اوں، من مولا ذوالجلال گپانی حکمانی خلاف کت نہ کئیں۔ رب مرضی، رب مرضی ہما کارا ہوں، یہ رب مرضی نا، یہ خلاف کت نہ کئیں۔ میں سمجھا کہ نہیں، میں سمجھا کہ نہیں، ما یہ خلاف کت گو من۔ پدا شو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اللہ نبی برحق، برحق نہیں؟ بالکل برحق۔ دین برحق، برحق نہیں؟ بالکل برحق۔ کافر ناحق، ناحق نیا؟ ناحق۔ گڑا پرچہ چو ذلیل و خواراں؟ پرچہ شی تیز و ترندیں و زہریں گپا برداشت کنگا؟ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہمیں گپ گوش، یہ اللہ مرضی، شی ہمیں گفتگوانی جند۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی، رندا کہ من جذبات ٹھنڈا بوتا، منی سمجھا کہ آت، سک پشومم تو ہو۔ واجہ گما چونی ما اندازے گپ جو ہوا، ہوشا نہیں تو۔ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ گما چونی اندازے گپ جو ہوا، ما وڑ نہ کتیں۔ نادم بو، پریشان بو۔ فرمائنا حضرت عمر رضی اللہ تعالی عنہ صرف ہمیں یکیں جملہ وجہ چی، باوجودی کہ گپ ٹھیکی نہ تا، گپ درستی نہ تا، گناہ کاری نہیں ہے، سیدھی سوال ہے۔ ایشی ءَ چی باوجود دنیا ءِ نفل و نوافل ونتاں، دنیا ءِ صدقہ و خیرات کتاں، دنیا ءِ کفارہ دات۔ تر تو گریتی، تر تو گریتی، یا اللہ گستاخی ءَ معاف بکن، یا اللہ بے ادبی ءَ معاف بکن، یا اللہ بے ادبی ءَ معاف بکن، تر تو گریتی۔ حضرت عمر رضی اللہ تعالی شپانی نیما نشتگ گریتی کہ شپانی نیما مہلوک واب ایں۔ حضرت عمر تہنا نشتا۔ وتی وڑا وتی گما وت گپاں، خدا گما حاضر۔ چی گوشگائیں؟ ظلوم لنفسی غیر انی مسلم، اصلی الصلاة کلها واصوم۔ ظلوم لنفسی غیر انی مسلم، اصلی الصلاة کلها واصوم۔ یا اللہ، ما یک سکیں بلائیں ظالمیں مردیوں کہ وتی نفس ءِ سرا ظلم کتا۔ پش کپتگی یکیں ہبریں کہ من لا الہ الا اللہ محمد رسول اللہ را راستیں طریقہ یا ونتا۔ او ما یک مسلمانی ہوں، عامیں مسلمانانی پیما یک مسلمانی ہوں۔ منا دگہ ہچ خاصیت نہیں، منا دگہ ہچ شری نہیں۔ منی شری بچتگیں ہمیش انت کہ من وتی رمضان ماہ روچگاں دارینو، وتی پنچی وقت خدا لوگا کائیں نمازا وانی، دگہ نیکی جند نہیں۔ حالانکہ حضرت عمر شان ہماہا پیغمبر علیہ الصلوۃ والسلام مجلس و دیوانا ہر قسم مشورہ پیش کو، اللہ تعالی قرآن نازل کو۔ ہرچی عمر مشورہ داں، قرآن بھی ہمیں وڑ گوشی، خدا بھی انچو گوشی۔ یہ شان مالک ہے۔ لیکن ہر وقت وتی کمی دیما۔ چمیشا آداب ہمیشہ ہر وقت انسان وتی کمی یاد بکن۔ ہر وقت وتی کمیاں دیما بکن۔ لقمان حکیم وت چکارا نصیحت کو، دو کار ہچ بر بیال مکن، مرگا بہ بیال مکن، کتگیں گناہ بہ بیال مکن۔ و دو کار ہچ بر یاد مکن، ہر وقت ایشی چہ بیال بو۔ چیزی خرچ کو، پیسے خرچ کو، ایشی بیال کن، ٹوٹل مجا میں چچو داتا، چچو خرچ کتا۔ ہاں، ایدم چچو خرچ کو، چکانی سرا، یہ قصہ ما۔ مہمان یت ما چچو خرچ کو، یہ قصہ یا بیال۔ دو ہاں روز تو مہمان یت چچو خرچ کو، تو چچو وا، چچو، یہ ٹوٹل جنت پاگل بھی پورتو دیا پر۔ ایشی بیال۔ اور نیکی کو ہم بیال بکن۔ نیکی کو بیال بکن۔ خرچ کو بیال بکن۔ یہ دوئی چیز بیال کنگے کن۔ اور موت ہچ بر بیال مکن، وت دیما بی۔ ساتھ ساتھ ہر وہدا گناہ معمولی زنڈین و گونڈی تئی دستا بو، زندگی بھر شے بے حال ما۔ اور وہدے کہ اشی ہر وہدا تو یاد بکنے، گو تئی توکا عاجزی کے۔ اگاں تو اشاں بے حال بکنے، وہ تنقید مزاج پہ، تو ہر پلانی، پلانی چوشے، پلانی چوشے۔ وتی اے بے حالا پلانی چوشے، پلانی چوشے۔ وہدے کہ انسان وتی یادا، وتی عیباں کہ یاد کا، ایر ہمت نہ بی کہ لنکک دگہ نیمگا ٹال بی بی، طریقہ بازی گناہ چی بی بچ۔ بہرحال حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بے انتہا نادم بو، ما وڑ نہ گوشت۔ بہرحال کتاب چارگ بو، شش گپے سرا، شش نکات سرا صلح حدیبیہ صلح بو۔ دستخط واسطہ محمد رسول اللہ دستخط، سیدنا ابو بکر صدیق دستخط، عمر ابن الخطاب دستخط، عثمان ابن عفان دستخط، علی ابن ابی طالب دستخط، عبدالرحمن ابن عوف دستخط، دگہ بازی مسلمانانی دستخط بو مسلمانانی نیمگا۔ دومی نیمگا کافرانی نیمگا سہیل ابن عمرو دستخط، مکرز ابن حبس دستخط، دگہ بازی کافرانی ہم دستخط آہانی نمائندگی بو۔ ایشی ءَ دستخط کو، مہر کو، یک کاپی رسول پاک صلی اللہ علیہ وسلم کرا، مسلمانانی کرا، یک کاپی کافرانی کرا۔ اے مرچی بعد صلح ہیں، بس فیصلہ ہمے بوتا، 10 سال تک جنگ نبی، ورچی گپ بوتگا، ہمے گپانی سرا فیصلہ ہیں۔ اے گپ ما ہم مننا، شما ہم مننا، شما ہم منتگا، ما ہم منتگا۔ اے پیما صلح حدیبیہ ءِ صلح چیزی نکاتانی سرا بو اور دوئیں نیمگے مسلمان و کافرانی دستخط بوتاں و فیصلہ تکمیل کنگ بو، اے پیما مکمل کنگ بو۔ دیما ہرچی حصہ بی انشاءاللہ مزید تفصیلات دیما بیان بی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ما شما سی سمجھو عمل کنی توفیق نصیب بکن۔